السلام علیکم، تہاݙا اپݨا ویر الطاف بلوچ۔ تے امید کرنے تساں سارے خیر خیریت نال ہوسو۔ تے اللہ دے فضل تے کرم نال اڄ دا ولاگ کرنے سٹارٹ۔ تے اڄ سویرے نال ہی سٹارٹ کریندے پئے ولاگ، کیونکہ اڄ ٻہوں مزے دی ݙیہاڑ ہے۔ تے سردی زیادہ ہے، ݙوجھا اڄ رات ککر وی پیا پیا ہے۔ تے ہݨ ݙینہہ وی ٻہوں مزے دا نکتا کھڑے انشاءاللہ۔ تے اساں تہاکوں ݙکھیندے جو اپݨے علاقے دا ماحول، انشاءاللہ تساں ساݙے نال رہوݨے۔ تے جنہاں حال تائیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے ولا شروع کریں اڄ دی مزیدار ویڈیو۔ اڄ کافی میں ݙند صاف کیتے ہن تے اڄ ٻہوں صاف لڳدے پئے نے۔ ٻہوں زبردست لک انشاءاللہ۔ تے انشاءاللہ تہاکوں ݙکھیندے اڳاں دا ماحول، تساں ساݙے نال رہوݨے۔ اے جیڑھے بھرا میݙی اے ویڈیو ݙیہدے پئن، اے اساں کیتی سروں کیتی کاشت۔ تے تساں سروں the location check کر گھنو، مطلب ایندا ویو چیک کر گھنو۔ تے اے اساں ایکوں کیڑھے ٹائم تے کپوں سروں کوں؟ تساں ایکوں ݙیکھو، اے سروں دا رنگ کیویں چینج تھیندا ویندے۔ تے اے تساں چیک کر کے اساں کوں ݙسو بھئی اساں ایکوں کہ کتنے ݙیہاڑاں بعد کپوں۔ تے اساں آہدے بھئی کنے لیٹ نہ تھی ونڄوں، اے کنے کر نہ ونڄے۔ اے تہاکوں پتہ ایویں فصل ہوندی ہے بھئی اے کری ویندی ہے۔ تے ماشاءاللہ سروں کوں پھل شل تاں ٻہوں زیادہ ہے۔ آندا تاں نہیں پتہ، اللہ پاک پتہ، اے تساں ݙیکھ گھنو۔ اساں کمنٹ لازمی ݙسائیسو کہ اساں ایکوں کتنے ݙیہاڑاں یا کݙاں توں کپوں اساں۔ تے اے تہاݙے سامݨے ہے۔ باقی تساں ساکوں اے ݙساوݨا لازمی ہے کہ اساں ایکوں کتنے ݙیہاڑاں کپوں تے کݙاں کپوں، کیونکہ سامݨے تہاݙے ݙیہدی پئی ہے پوزیشن۔ تے اساں تاں پہلے پہلے کاشت کیتی ہے کہ پہلے کݙاں نہ سے کیتی۔ تے کاری ٻہوں زیادہ کھڑے، کیونکہ تقریباً 18، 19 کلے ہے پئی۔ تے ساکوں نہیں پتہ لڳدا بھئی کیڑھے ٹائم تے کاشت، تے پتہ تے لڳ ڳئے زراعت نال پچھ، لیکن ساکوں صحیح سمجھ نہیں آندی پئی۔ ہݨ تساں ایندا پھل ݙیکھو کتنا زیادہ پھل ہے۔ تے اساں آہدے پئے اے کیڑھے، کتنے ݙیہاڑاں بعد اساں ایکوں کپوں یا اساں لیبر لاؤں تاکہ زیادہ سکی نہ ونڄے جو تلے کری نہ ونڄے۔ ساکوں تساں اپݨی اے رائے دا اظہار کمنٹ لازمی ݙسائیسو۔ ساݙا سپورٹ رہی تے انشاءاللہ اساں کامیاب تھی ویسوں انشاءاللہ۔ تے ساݙے دل اے خواہش ہے کہ اساں انشاءاللہ کامیاب تھی کے تے اساں جیڑھے ساݙے بھرا نویں ہوسن، اساں انہاں کوں بالکل سپورٹ کریسوں، کیونکہ اساں ہݨ ٻہوں میسج کیتی کھڑے وݙے یوٹیوبراں کوں، کہیں وی ساݙی حالے توڑیں مدد یا ہیلپ نہیں کیتی۔ تے اساں انشاءاللہ سوچ کیتے پئے اساں اگر بݨ ڳئے سے انشاءاللہ تے اساں لازمی انہاں چھوٹے یوٹیوبر انشاءاللہ سپورٹ کریسوں۔ تے اگر تساں کوئی وݙا یوٹیوبر میری ویڈیو ݙیہدا پئے تے تہاݙے کوں ہک ریکویسٹ ہے کہ اساں چھوٹے یوزراں دی یا چھوٹے یوٹیوبراں دی تساں ہیلپ کیتی کرو، تہاݙی بڑی مہربانی ہوسی انشاءاللہ۔ تے اتھائیں کریں اڄ دی ویڈیو دا اینڈ۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہے تے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ تے انشاءاللہ ملدے ہیں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔